développer. La France officielle est une France raciste. C'est une France qui ne veut pas accepter que dans ce pays puissent émerger des forces démocratiques, une jeunesse émancipée, une jeunesse qui est capable de défier le sous-développement. Et ne veut pas accepter cela. Je vais le dire pourquoi. Parce que depuis Sarkozy, lorsqu'il avait dit dans une célèbre phrase, à Alger, je soutiens Bouteflika, sinon c'est les talibans. Lorsque François Hollande il vient à Alger, il se moque des Algériens. Il dit, j'ai discuté pendant 2 heures avec le président de la République. Jamais j'ai trouvé un président d'une telle alacrité intellectuelle. Et quand il y a un communiqué qui est publié à Alger par la présidence et qui dit que Bouteflika a eu un entretien téléphonique avec Macron pendant 45 minutes. Et tout le monde sait que Bouteflika ne parle pas. Bouteflika ne prend pas le téléphone. Bouteflika, il arrive à peine à s'occuper de sa propre personne, dans ses propres besoins personnels. Et on laisse un pays de cette dimension-là se jouer dans les logiques de réseau d'intérêts. Il y a quand même une nécessité de rappeler d'une manière diplomatique, d'une manière politique. Et c'est notre rôle. C'est pour cette raison, personnellement, je m'investis à fond dans ça pour leur donner cette démonstration que dans ce pays, que l'Algérie que vous avez colonisée, a fini par se régénérer. Il a régénéré une génération de jeunes qui sont là, qui sont capables de défier le sous-développement. الله لين ما نقولش كثر. ثانيا العلاقات مع فرنسا، الرئيس الفرنسي كما الرئيس الجزائري، البرلمان الفرنسي كما البرلمان الجزائري، المتعاملين الاقتصاديين الجزائريين والفرنسيين، الشعب الجزائري والشعب الفرنسي اللي عايشين مع بعضهم بعض، يقول لك علاقات لابد منها. لأن علاقات تاريخية، علاقات جغرافية، ثم نعتبر بيننا وبينهم البحر الأبيض، ولكن تقريبا نعرفوا ثقافتهم، نعرفوا كذا، يعرفوا ثقافتنا، نعرفوا. إبي هما كل المسؤولين الفرنسيين يقول لك الجزائر ضرورية بالنسبة لفرنسا، وحنا نقولوا فرنسا ضرورية للتبادل مع الجزائر. باش تفصل في أمور عام، ما تنساش بلي عندنا 5 ملايين جزائري عايشين تما، لازم نصون المصالح تاعهم، ما نخليهمش عرضة لكذا وكذا. إذا العلاقات بشرية، علاقات اقتصادية، علاقات ثقافية، علاقات. الخط الأحمر هو دائما السيادة. إلا كان نتعامل معك الند للند سي مرحبا بك، ما عنديش عقدة، ولكن إذا كان تبغيني نتعامل معك كما يتعاملوا معك ناس اخرين كإنسان مطيع وهذا، أنا خاطيني هاد الصوالح فيني. هذه بصموا فيها 1,500,000 شهيد وما رجعوش فيها. سي بومدين الله يرحمه ويوسع عليه، واحد ما يشك في وطنيته، واحد ما يشك في، قالها نهار اللي جا جيسكار ديستان، قال اون تور لا باج مي اون لا ديشير با. التاريخ يبقى التاريخ، والصفحه لازم تغير. ما بقاش نعيش انا في دائما في ضمن علاقات مع فرنسا. علاقات بالتقريب تعتبر اليوم الدوله الوحيده اللي تسافر لفرنسا. عندنا 32 طائره يوميا اللي تروح لفرنسا. كاش دولة أخرى عندها هذا الحجم هذا تاع التبادل؟ كانش. إذن هما يعتبروا باللي الجزائر دولة عظمى إفريقية، وحنا نعتبرهم دولة عظمى في أوروبا وفي العالم، عضو لمجلس الأمن، وعندهم كلمتهم، عندهم قراراتهم، وفي غالب الأحيان في تشاور، دائما كان تشاور بين الجزائر أنا ما نبنيش العلاقات الدولية مع المتطرفين من هنا ولا من هناك. أنا المصلحة استراتيجية نتاعهم، المصلحة استراتيجية نتاعنا ممكن تتلاقى. رغم العلاقات الطيبة اللي بيناتنا، احنا ما تدخلناش في الأمور وراهم داخلين، ما تفهمناش في ملفات دولية. إذا العلاقات أنا ما عندي حتى عقدة في هذه الميدانات، ما يحكم فيا ما نحكم فيه. تعاملوا ند للند، المصلحة المشتركة لكل واحد في احترام الآخر.